هذا الزق غنيت غا خويا، هذا الزق شنو تقول لنا؟ شنو تقول لنا حسن اللي غنيت؟ ايوا ça fait plaisir كي عجبناكم، وهذه بمناسبة هذا رمضان، الله يجعله يكون خير وفال مليح للبلاد ان شاء الله. يا بصحتكم عبد الرزاق، وصحة صيامكم وصحة رمضانكم. سما فرحت بيا خويا عبد الرزاق. تيتو فوكس كاع ما كلمتها غاية، ما كلمتها غاية. ايوا قلناها وقلناها. هي صح، معليش ça fait plaisir، صحيت. صح.